السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو۔ تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں عامر لاڑ صاحب دا۔ سئیں لکھدن کہ متاں مونجھ توں مر مسکین ونڄاں، میݙی جان کوں آکھو ول آوے۔ ہک واری رڄ کے ݙیکھ گھناں، بے ایمان کوں آکھو ول آوے۔ ساہ ساہ دے وچ سݙ موت دے ہن، لقمان کوں آکھو ول آوے۔ ہے عامر مسئلہ زندگی دا، میݙے خان کوں آکھو ول آوے۔ ایندی فرمائش کیتی ہے عامر خان شادہ لنڈ توں۔ عامر خان، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ ہی سݨسو، سڄݨاں کوں ہی سݨیسو تے شیئر ہی ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیڄیسو، ضرور پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔